ملک ءِ تہا تیل ءِ نہادانی کمی ءِ باوجود مسافر بسانی کرایانی تہا ہچ وڑیں کمی گندگ ءَ نہ ایت۔ زانگ بہ بیت کہ وہدے ملک ءِ تہا تیل ءِ قیمت ودیت، مسافر ٹرانسپورٹ ءِ بہانے ءَ کرایہ بڑائین انت، بلے تیل ءِ قیمتانی تہا کمی کہ کیت، اے ہچ وڑا کرایہ کم نہ کنت۔ و دومی نیمگا چہ انتظامیہ ءِ نیمگا بسانی کرایانی ہچ وڑیں جست و پرس نیست۔ کجام ٹرانسپورٹ ءِ مرضی انت کہ کجام وڑا کرایہ گیت۔ چو کہ ساری ڈیزل 40,000، 42,000 ءَ بوتا، ٹکٹ اگاں دو نیم سے ہزار ءَ بوتا، ہنگا سمجھا اہتا، ما ہمے سمجھتا کہ انا وارا نوا آیاں ٹکٹر مہنگا کرتا۔ بلے ہنو ڈیزل ءِ ریٹ 34,000، 33,000 اہتا، مرچی 33,000 چیزے چلگا ایں، بلے ہنگا تو برو ٹرمینل ءَ جست بکن، ٹکٹ ترا دو نیم ہزار، 2,800 ءَ کمتر نہ رسیتے۔ یک غریبیں مردمے کہ آ مزدوری کنگا ایں، لچکاری کنگا ایں، آ خدا نخواستہ آئی سر بیماری بیتیں، آئی و جیب ءِ زر اہتا 10,000 آں۔ اگاں چاہیں چہ دو مردم برو کراچی ءَ، آ 5,000 روپی سر پائنی کو رہ گئے کرا ہیں۔ گڑا وتی ہما مریض ءَ وتی بیماری ءَ چون علاج کرت کن کہ اے اندازہ تک ٹکٹ ءِ ریٹ ءَ را شما اہتا سر کرتا۔ ما چہ ٹرانسپورٹراں، چہ اشانی یونین ءِ ہما عہدیدار ہستن، گوں اشاں دستبندی کناں کہ شما برائے کرم ہمے ٹکٹانی سرا یک نظرثانی بکنے۔ چہ واجہ ما اے گوشگ لوٹیں کہ ڈیزل بایدیں سستا ایں کہ پیشا ڈیزل آتا 38,000 ءَ، 40,000 ءَ، انو آتا 34 و 35 ءَ سر ایں۔ و بلے تو ٹرانسپورٹر ئے پہ ٹکٹ ءِ واسطہ، بلے ٹکٹ انگتا دو نیم ہزار آتا۔ بایدیں کہ ڈیزل سستا ایں، ٹکٹ کم از کم 1,500 ءَ بے، 2,000 ءَ بے، سمجھا کہ انو چار مردم کہ کراچی ءَ رہگ بے، آنی زر آتا 10,000 روپیہ پہ چاریں ٹکٹ ءِ واسطہ۔ ما گوں انتظامیہ ءَ دستبندی کنیں کہ باید ایشی سرا ایکشن بزوراں و ٹکٹ ہم کم بکناں، ڈیزل کہ کم ایں باید ٹکٹ ہم کم بہ بیت۔ ٹکٹ گران ایں، انو باز مردم افورڈ کت نہ کن، غریبیں مردم ہستیں۔ نو ریٹ تقریباً چہ پیش نسبت ءَ باز کپتا۔ نو مئے انجمن ءَ چہ سربراہاں چہ گزارش ایں کہ وتی ریٹانا کم از کم ہما مچینا مینج بکناں کہ غریب مردم، خاص کر اسٹوڈنٹ اور ہما تنخواہ دار طبقہ، غریبیں مردم اے ٹکٹ ءَ را افورڈ کرت بکن۔ عکس کشوریا عمر ماجد، وش نیوز، پنجگور۔